سال درباس دبن و کرێزا سووریێ لەوەستر دەبێ و گرنگترین ئەنجاماوی لاوازی بەردانە خوێندەڤانان ji خوێندنەی خە و هەن ji va خوێندەڤانان yên jêra derfet hatî çîn welatên din خوێندنەی xwe bisare bikin. Şêrîn penaberek Kurd ji Kobaniyê li Entabê nişte jî bûye û bê xwendin maye dixwaze ku kanibe li zanîngeha Entabê خوێندنەی xwe berdewam bike. Li Heleb min hendesê medeniyê dixwend sala çaran. Zina hatime vê derê ji ber ku mesela Heleb tişkî çetînî hene rê mesela em diçûn ji Kobanê هيا حلب 10-15 ساعت گرگن. حلب يعني يوم بشكل عام بجاري سوري جشكي محافظات جشكي أدنى تشتي حياة متطلبات حياة گرگن تننا آفتنا مثلا كهرباء تننا. خواندن li zanîngehên Tirkiyê bêpere ye û bêtirîn zanîngehên Tirkiyê havînê de dest bi tomarkirina dikin. Ji wê xwendevaniyê dixwaze xwendina xwe li Tirkiyê bi ser bike jê tê xwestin fêrbûna zimanê Tirkî ew jî li $2500 tê tomarkirin. پاسپورت gerek e, şadê bekelorê gerek e. Carê seba ziman gerek e warê vê derê tomer bixwîne. Tomer luqa Tirkiye yanî. Sê mistewane. Mistewa گو هنگ جامعات هنگ دم مستوى خوازن هنگ جامعات هنگ سه مستوى خوازن و هجار لغات سبا شادی جی وی دريتين تعديل لكن خوندکاران راستی گلک پرسگریک تین و یا هری گرینگ پرسگریکا فربون زمانی ترکیه جبر کو زانینگهین ترکی تن زمانی ترکیه و جارنا بزمان انگلیزی جی تعداد خواندن هر وها بهابونا نرخی کری خانیان و پدوی جیانی جی پرسگریکن دن دیار دکن. استنگیل و داره کتتی باجاره که غریبه بالطبع کتاری که داره وانی زمانه لغه پشتی تو لغه هود بی هیدو به استنگی دن ام بیجن مادیان مثلا تشکی بهای عین تاب گوری باجاره ترکی دن تشکی بهای پشتی طبعا کو سورین هات نوه داره آنها این بها کر زوزو شقاق آنها بینی شقاق زوزو لی راست نی تعامل ترکاب مرا نرنده یعنی از کن بیم نرنده. لگوری لیکولینارا داوی یا سازی خوندن بلند آ ترکی زانینگهین ترکی 157 و سالانه 500 شاگردین سوری در باسوان دبن. جبجار عن تابج بو اورینت نیوز شیلان یوسف.